اوست احوال 5 جولائی 2020 پنجگورے دمگ عیسائی جہمنن دو برات محمد حسین و محمد عظیم کے پیشہ پہ بندی نادرہ آماچ بتگند گوستگیں روچا اوس ویلفیئر آرگنائزیشن نے مقامہ کراچی نادرجہ ISM ہسپتال آیانی بوروبرین بزا آپریشن کنک بتا و علاج ہم سرجم بتا کے پایانی علاج یاترا 1,60,000 کلدر ضرورت بتا کہ ازار ہوستا داتگن چونکہ یہ دوین نادرہ ساکی غریب تنگ دستی مردم بوتگن تو اشانہ پہ علاج واسطہ چوڑی وسواک نبوتا کو بازار مردم چندہ کتا کو کراچی روان داتگن کہ ادا اوس ویلفیئر آرگنائزیشن آہانی واسطہ کمک جم کتا وانی علاج سرجم کتا بیائی معاشمہ کو ہوستا ہور بین ہوستا کمک کرنے دا کہ ہوس ہوتی غریب و تنگ دستی مردمانی جوانی وڑیا کمک کو مدتا کت بکا اداتگی نمبر و اکاؤنٹ نمبران گو ہوستا شما نزدیکی و ریوت کت کنے جوہت پر کسا اوس پہ بیوسا اوس ویلفیئر آرگنائزیشن بلوچستان اشتا مرچی آلے وال